برات و گواراں، مرشی مئے بلوچی درونت لفا ما شمارا رنگ گالانی بارا شمارا واننے۔ رنگ ءَ بزاں کہ یک چیزے شے جوانی و ہرابی کوالٹی درشان کنت، ہمائی ءَ گوشنت، ہما اش انت۔ و دومی ہما کہ بلوچی ءَ ما ءِ واسطہ کارمرد بی، انگلش ءَ وی گوشگ بی، ہمائی ءِ واسطہ بی۔ بزاں کوالٹی تھاریں شپ، شپ تھاریں، شپ ءِ کوالٹی ءَ درشان کنگ ءَ۔ روکیں انگر، روکیں انگر۔ او پوہیں راشون، راشون۔ او گنوکیں مردم، گنوکیں مردم۔ بزاں کہ اے یک شے کوالٹی درشان کنت۔ بزاں کہ اگاں لبز ءِ گڈ سرا الف بے، چوٹی بے، بڑی بے، واو بے، ہمائی واسطہ گڈا ہمزہ کئے۔ بزاں ورنائیں، روژنائیں، سخییں، سائیں، دوئیں، او گرییں، گرییں بینگ۔ ایشانی لہتے درور ما گالرد ءِ لافا کاریں کہ شمارا ہمودا ہم سرپدی رسی۔ بزاں کہ ما سائیں سنگت، ما سائیں سنگت شپا ایدا ایں، شپا تئی گوما گوازینیں، شپا ایدا ایں۔ او ما سکییں، ما سکییں بادشاہ ءِ دانائیں زاگ گرا رویں۔ ما روژنائیں بان ءِ لافا نبشتہ کت کنیں، نبشتہ کت کنیں۔ او ما چہ دوئیں سنگتاں گستائیں، بزاں دیریں۔ اے میرے کارمرد بی کہ ایدا یک شے کوالٹی ءَ گوشگ ءَ۔ بزاں کہ تو روکیں انگراں دست ءَ جنگ ءَ ئے۔ بزاں انگر چی آں؟ روک آں۔ اے ہما لبزاں کہ یک چیزے، یک شے کوالٹی درشان کناں۔ بزاں کہ جوانائی و ہرابی پیش دار واسطہ اے لبز اے وڑا کارمرد باں۔ اے اگاں الف، چوٹی ءِ، بڑی ءِ یا واو بہ، ہمائی ءَ را ہمزہ کئیت۔ بزاں دانائیں، سکییں، ماسائیں، روژنائیں بان، دوئیں سنگتاں، روکیں انگر۔ روکیں انگر ءَ اے کارمرد بیت۔ ما شمارا لہتیں درور پیش داشتگاں و ما لوٹاں کہ منی اے درورانی تامر ءَ دیما وتی سیاد و وارساں شنگ کنیت کہ مردمان زانتکاری رسی و مردم وتی ماتی زبان ءَ دیما واننت۔ منت واراں، سلامت باتیت۔